ਵਤੀ ਪੁੱਠੀ ਪਾਇ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜਦੀ ਏ ਸਕੀਨਾ ਦਾ ਕੇ ਹਾਲ ਬਾਬਾ ਰੋਦੀ ਰਹਦੀ ਏ ਅਵਾਂ ਦਾ ਬਾਕੇ ਦਾ ਕੇ ਹਾਲ ਪਾਸੇ ਦਾ ਲਵਾਰੇ ਦਾਦਾ ਨੀ ਭੈਦਾ ਵਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜਦੋਂ ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਦੀ ਅੱਖਾਂ ਖੁੱਲੀਆਂ ਮੇਰੇ ਆਖਾ ਸਜਾਦ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਦੀਦ ਪਈ ਏ ਪਰ ਮੈਂ ਸਜਾਦ ਉਮਰ 23 ਸਾਲ ਦਾ ਜਵਾਨ ਬਚੜਾ تیری سال داڑی چیٹی نہیں ہوتی بڑھڑا ہو گیا جد لب دین لوگ فرمیندن امام عادل ہوتا ہے عدل کر بابا تو سا کیوں ضعیف ہو گئے کربلا دے علی اکبر دے جی گھر چو بچے شکے سیدا دا جوان پتر دے چھین جو بچے کڈنی بڑی مشکل ہوتی ہے میری آقا سجاد فرمیندن نا بابا بچے کڈن سوکھی ہے پھپھیاں دے نال بازار ملنا بھوک ہے میں پھپھیاں دے نال ٹردا رہیا بے غیرت آ جڑی تر نہیں سکتی سجاد دی وڈی پھپھی ہے اللہ اکبر اللہ اکبر بسم اللہ پیو دا سر لے کے زندان چاہے میں یہ سینا استقبال کیتا ہے بسم اللہ میرے آقا سجاد فرمانن کتھے میری بھیڑ سکینا بی بی آدی بڑی مشکل سمائی ہو دیکھ مٹی تے ستی پئی سیدا دا جگا بابا ملنا ہے بابا دا نا کنا تے پیا اکھاں بند رہیاں بابا کھل گئیاں آدی بسم اللہ بڑا زخمی بابا بسم اللہ بڑا غریب بابا میری شہر فرمانن سکینا اکھی نہ کھول باہی نہ کھول اکھی کھول تے ہاتھ نہ ودھا جھولی بنا بابا نیری بابا دا سارے او شہر رسول نگر آلے مکی میں دسا چار سیاہ سال دی ضعیفہ سیاہ زادی تلیہ ٹیک اٹھی ہے لیکن کمر اچھ کھاما کمر سدھی نہیں ہو سکی پھر آدھ کولا کے جھولی بڑھائی میں بابے دا سر دے پیو دا سر جھولی پا کدی بابا تو ٹرے ہو سانو لٹ پائے گئی میری پھپھیاں دے برکے لٹی گئے سارے خیمے جل گئے بابا تیرے بعد مینوں تماچے مار کے میرے دور لا لے آندے اے گلاں کرے دی رہی ہے انہاں گلاں دے بعد وقت پیو دے منہ تے جھکنا شروع کیتا جھکدے منہ تے منہ وچ رکھیا اینو سکینہ پیو دے منہ تے منہ رکھے اونوں زین العابدین دی تلیا زمین تے آ لگی ہے میری وڈی سہن نوں دھی بھل گئی ہے پتر دے ساتھ دے آئیے بی بی آدھے ان کیوں رو دے سیدہ دا جڑا کام میری بھیڑ ہون پہ کرے دیئے میرے نال جدا دا جواب نہ لئی کوئی نہیں آواز دا میں کہہ دیا صدقے صدقے بسم اللہ بسم اللہ ہن میں مسائل پڑھنا ہے ہن پڑھنا ہے تھک گئے ہو نا سائی کاٹ لو جو تھک گیا ہوگا سائی کٹو اللہ اکبر یا مخدومہ یا لہراس ہے اللہ اکبر اللہ اکبر پھپھی اما جڑا کام میری بھیڑ پہ کریں دیے میری بھیڑ بچنا کوئی نہیں میرے نال جنازہ چواوڑا لے کوئی نہیں پیو دے منہ تے منہ رکھے اس طرح ویڑ کیتے اے او ویڑ جنہ نال اللہ دا عرش ہلیا ہے فرش ہلیا ہے تیسرا او ویڑ جد نال بی بی پتھراں دے نال ماتم کیتے معصوماں دے روح پرواز کیتا ہے پہلا ویڑ کر کے دی بابا شام دے رہی شام دیا دھیا پردا تے سب دیا دی میں مٹیا تے رول گئی ہاں دوجا ویڑ کر کے دی بابا میں تے جے سخی پیو دی دھی ہے اگر تیرا قاتل منگدا میں دور لا کے دے چھوڑا ہاں تیرے قاتل میرے دور ظلم دے نال لے تیسرا او وینے جس وین دے نال بی بی پتھرا دے نال ماتم کیتا ہے معصوم دا روح پرواز کر گئے عقل مار کے دی بابا چون سالا دی عمر چ میں بڑھڑی ہو گئی ہاں میں دا سر سفید ہو گیا ہے میں دی ہڈیاں پانی بن گئی ہیں روپر لاز کر گیا پھر آکر مار کر گیا سجاد بھیڑ مر گئی ہے بسم اللہ آب آب رہے بابا جی ان میں مضمون چھوڑے دا پیا بہت زیادہ پڑ گیا بہت زیادہ پڑ گیا ایک بین پڑھنے غسل مل گیا میرا پڑھنا سوکھا ہے سجاد مدینہ ہی رات روندا ایک مومن وضو کرے دا جتھا رو پے مومن آدھا ہے مولا میں وضو غلط کیتا ہے سید آدھا نے غلط نہیں کیتا جتنا پانی تا وضو تے خرچ کیتا ہے شام بچ اتنا میں نو بھیر دے غسل واسطے ملیا غسل تو بعد کفن لوڑ ہوں دے ان جرے بھیرہ دے بھیرا بیٹھے ہو کفن کون دے دا دینو کفن دھی کہنا پہنگی سامرے دا نہیں پیکا
کیڑے پیکن سکینہ دے ایک زین رب دین ایک محمد باقر حسن مکمل ہے جڑا بفضا فرمیندن سجاد کفن دے تیری بھیڑ نو پوانا سیدہ دادا جی میں دادا غریبا میں شام غریب کر گئی ہے آواز دادا دی میرے بھرا نو نہ روا میں بھرا دی غربت واقفا جدید دا کفن میں پاونا نہیں یا پشاک میں نو پوا دے پشاک مل گئی کفن مل گیا اعلان ہوئے زندان اچ پہلا اعلان باقر مولا کی تا شام دے وقت میری پھٹی مر گئی ہے سر نال جنازہ جواب نہ لگوئی دی دوجا اعلان زین العابدین کی تا اعلان فجر علی اذان دے نال تسا وی سن دیو سو میرے کول سنو شام دے وچ زین العابدین نے اعلان کیویں کیتا ہے آدھا پیا کیتا فجر دے وقت نہ ماری قیدی تے آزان دے بعد اعلان او میری چو سالانی او بھیڑ سکینہ مر گئی ہے بیچ زند بیچ زندان بسم اللہ بسم اللہ جنازے تھیوے میرا تھی گیا بہنک بہنک سانے اللہ اکبر آبائی میں سنا بھی ہے جس وقت محنت کر رہا کوئی جواب میں آیا جنازہ میں نے اس منبر کی قسم مسلمان ہنس دے ہیں جنازہ نہیں چوایا پیو پترا چاہے تے جناب فضا نو وصیت آئی چین سکینہ دی جو میرا باکر بھتیجا چھوٹا ہے میرے بھرا نال میرا جنازہ چوا جناب فضا نہ آلن زین العابدین جنازہ چاہیے دے شام دے وستے چند لوگ چند مرد چند آتا سامنے آئے دیکھا دنو بیمار بندے پانی روزے تو خون رونے ایک کڑی آلے ہتھا دے کیا چاہیے تو کچھ دا وستہ ہے تیرا نا کیا ہے سیداد ہے میں کو لوگو سید آکھا میں سجادہ میری بھیڑ مر گئی ہے مر دور ہٹ گئے بھاوے شام دے وستے ہیں عورت دل نہ دیکھوں دے قریب آگئے ہیں اے سجاد او قیدی تیری قیدہ جو بھیڑ مر گئی سیدہ دے ہاں ہاں بھیڑ دے مو دیکھن دے سے رات ود گئی ہے سید زمین دے بہ گئے مستورا ہاتھ جوڑ کے دین جی مجبوری ہے تے نہ دکھا راستہ نہ رو سید دادا ساڈے دروازے تو اج تک کوئی خالی نہیں ملیا روندا اس واسطے ہاں تھوں پتہ نہیں ہے کیڑی وڈی پردے دار مر گئی اے بازار دا ماحول ہے اگر تو سمجھ بھی دا منہ دیکھنا چاہندے ہو پردہ بنائے ہو اور تو چادر دا پردہ بنائے او تے منہ دکھا ہن بھیڑ دے چہرے تو کپڑا ہٹاندا نے تے ادا دا انشاءاللہ میری غریبی نہ ویکھیں شالا میری غریبی نہ ویکھن لیکن چہرے دے بعد عورت دید پائی گئی معصومہ نے کفن تے ہائے معصومہ کاک جھڑ گئی ویکھ کے دے سجاد ایک کتھو دستور ہے بھیڑا نو کفن انہیں دیوی نے جیوے تے پوائے ایک کفن کیوں پوائی سید رو کے کڑی گلا دائے مسافر میں مدینے دا میں تھے اتنی غریبی ہے کفن دی جا ماتم کرنے کے میرے پاس دیکھے مسافر علی قبرستان آئے کھٹی کھٹائی قبر ملی بھیڑ دا جنازہ لہاویں لگے قبر جو ہاتھ باہر آئے آواز دا کون ہے آواز دا میں اکبر سجادہ دے ہاتھ ہولے لاوے پتھر
جنازہ رکھے تالی نے قبر بند کی دس نشان بنے دے وقت مٹے دے بنے دے وقت مٹے دے جگر تے ہاتھ رکھ دے اے درد نہ بھلشی رات جو دیئے باکر مولا فرمانن بابا وطن تو بہت دور ہے انج نہ رو پھپھیا نو کون وطن پہنچسی باکر انصاف دے نال دس کوئی قیدی کوئی جے مر ونجے اوندے دے ول لائے ونجے سیدہ دا روندا متاہا اوے کڑیا بسم اللہ میرا بابا میں لکھ پری پردا سیدہ دا کوئی قیدی جے مر ونجے اوندے دے ول لائے ونجے اوے کڑیا Yeah.